بسم اللہ الرحمن الرحیم۔ صابن سے ہاتھ دھوئیں۔ اغسل یدیک بالصابون، اغسل یدیک بالصابون، اغسل یدیک بالصابون۔ میرے سر کو تیل سے مالش کرو۔ مرخ رأسی بالزیت، مرخ رأسی بالزیت، مرخ رأسی بالزیت۔ ٹھنڈا پانی لاؤ۔ جئ بالماء البارد، جئ بالماء البارد، جئ بالماء البارد۔ دیسی گھی استعمال کرو۔ استعمل السمن البلدی، استعمل السمن البلدی، استعمل السمن البلدی۔ باغ سے ایک پھول چنیں۔ اقطف زہرة من الحدیقۃ، اقطف زہرة من الحدیقہ، اقطف زہرة من الحدیقہ۔ چھوٹوں اور بڑوں کو سلام کرو۔ سلم علی الصغیر والکبیر، سلم علی الصغیر والکبیر، سلم علی الصغیر والکبیر۔ راستے میں مت بیٹھو۔ لا تجلس فی الطریق، لا تجلس فی الطریق، لا تجلس فی الطریق۔ کسی کا مذاق نہ اڑاؤ۔ لا تسخر من احد، لا تسخر من احد، لا تسخر من احد۔ کسی پر مت ہنسو۔ لا تضحک علی احد، لا تضحک علی احد، لا تضحک علی احد۔ موقع ضائع نہ کرو۔ لا تضيع الفرصة، لا تضيع الفرصة، لا تضيع الفرصة۔ لائٹیں بند نہیں کرو۔ لا تطفئ المصابیح، لا تطفئ المصابیح، لا تطفئ المصابیح۔ کتوں کے ساتھ مت کھیلو۔ لا تلعب مع الكلاب، لا تلعب مع الكلاب، لا تلعب مع الكلاب۔ اپنے صحن کو گندا نہ کرو۔ لا توسخ ساحة البیت، لا توسخ ساحة البیت، لا توسخ ساحة البیت۔ کھڑے ہو کر پانی نہ پیو۔ لا تشرب الماء قائما، لا تشرب الماء قائما، لا تشرب الماء قائما۔ اپنے بائیں ہاتھ سے نہ کھاؤ۔ لا تأکل بشمالک، لا تأکل بشمالک، لا تأکل بشمالک۔ مجھے گھور کر مت دیکھو۔ لا تحملقنی، لا تحملقنی، لا تحملقنی۔ کپڑوں پر داغ نہ لگاؤ۔ لا تلطخ الثياب، لا تلطخ الثياب، لا تلطخ الثياب۔ میرے سامنے اپنی آواز بلند نہ کرو۔ لا ترفع صوتك امامی، لا ترفع صوتك امامی، لا ترفع صوتك امامی۔ شور مت کرو۔ لا تحدث الضوضاء، لا تحدث الضوضاء، لا تحدث الضوضاء۔ گھر سے نہ نکلو۔ لا تخرج من البیت، لا تخرج من البیت، لا تخرج من البیت۔ لڑکے ہمیں پریشان نہ کرو۔ لا تزعجنا یا ولد، لا تزعجنا یا ولد، لا تزعجنا یا ولد۔ کاش تم خوبصورت نظارہ دیکھتے۔ یا حبذا لو شاہدت المنظر الجمیل، یا حبذا لو شاہدت المنظر الجمیل، یا حبذا لو شاہدت المنظر الجمیل۔ کاش تم آ جاتے۔ لیتک تحضر، لیتک تحضر، لیتک تحضر۔ کاش تم خاموش رہو۔ لیتک تسکت، لیتک تسکت، لیتک تسکت۔ کاش تم مر جاؤ۔ لیتک تموت، لیتک تموت، لیتک تموت۔ اپنی داڑھی میں کنگھی کرو۔
मश्शित लिह्यतक, मश्शित लिह्यतक, मश्शित लिह्यतक। अपनी आंखें खोलो। इफ्तह आइनैका, इफ्तह आइनैका, इफ्तह आइनैका। अपनी पढ़ाई मुकम्मल करो। अकमिल दिरासतक, अकमिल दिरासतक, अकमिल दिरासतक। लाइब्रेरी जाओ। इज़हब इलल मकतबती, इज़हब इलल मकतबती, इज़हब इलल मकतबा। अपने दांत बुर्श से साफ़ करो। नज़्ज़िफ़ अस्नानक बिलफ़ुरशाती, नज़्ज़िफ़ अस्नानक बिलफ़ुरशाती, नज़्ज़िफ़ अस्नानक बिलफ़ुरशाती। पानी की बोतल भरो। इमला क़ारूरत माइन, इमला क़ारूरत माइन, इमला क़ारूरत माइन। अपनी माँ के साथ हुस्ने सलूक करो। बिर्र बिउम्मिक, बिर्र बिउम्मिक, बिर्र बिउम्मिक। अपने पड़ोसियों के साथ हुस्ने सलूक करें। अहसिन इला जीरानिक, अहसिन इला जीरानिक, अहसिन इला जीरानिक। अपने घर की सफाई का ख्याल रखो। इहतम बिनज़ाफ़ति बैतिक, इहतम बिनज़ाफ़ति बैतिक, इहतम बिनज़ाफ़ति बैतिक। अपने जिस्म की सफाई का ख्याल रखो। इहतम बिनज़ाफ़ति बदनिक, इहतम बिनज़ाफ़ति बदनिक, इहतम बिनज़ाफ़ति बदनिक। आसमान को देखो। उन्ज़ुर इला समाई, उन्ज़ुर इला समाई, उन्ज़ुर इला समाई। मुझे 10 रुपये दो। आतिनी 10 रुबियातिन, आतिनी 10 रुबियातिन, आतिनी 10 रुबियातिन। अपने लिए मोटरसाइकिल ख़रीदो। इश्तर लिनफ्सिका दर्राजतन नारियतन, इश्तर लिनफ्सिका दर्राजतन नारियतन, इश्तर लिनफ्सिका दर्राजतन नारियतन। ज़िंदगी से लुत्फ़ उठाओ। इस्तमत्या बिहयातिक, इस्तमत्या बिहयातिक, इस्तमत्या बिहयातिक। आज का सबक अच्छी तरह याद कर लो। इहफ़ज़ दर्सल यौम जय्यदन, इहफ़ज़ दर्सल यौम जय्यदन, इहफ़ज़ दर्सल यौम जय्यदन।